السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اڄ تساݙے نال اساں مخاطب تھئے ٻیٹھے سے عجیب کمنٹ، یعنی کہ میں ہک رات پوسٹ کیتی ہئی فیس بک اپݨے پیج دے اتے۔ فیس بک پیج میݙا غفار بغلانی دے ناں تے وے، جیویں کہ میݙا یوٹیوب چینل ہے، ہی ناں دے اتے میݙا فیس بک پیج وی ہے، یوٹیوب وی ہے۔ تے میں ہک پوسٹ لکھی، سال 2000 آخری دے اختتام دے وچ میݙے اتے یعنی کہ کوئی تنقید، کوئی مشورہ، کوئی صلاح، کوئی شکایت، جیڑھی چیز تہاکوں مناسب ہووے۔ تے ول دوست نے مختلف طرح دے کمنٹ کیتے نے، او کمنٹ میں تساں دوستیں دے نال شیئر کرݨ چاہنداں، تساں دوستیں کوں وی پتہ لڳ ونڄے جو ٻیلی کیا کیا دوست نے کمنٹ کیتے نے۔ کجھ کہیں طرح دے کیتے نے، کجھ کہیں طرح دے۔ ستار بغلانی لکھے، ماشاءاللہ، تیری زندگی دی شالا خیر ہووے، ایویں ہسدا راہویں، اللہ پاک تیکوں ڈھیر ساریاں خوشیاں ݙیوے۔ ادا بڑی مہربانی۔ ستار خان دبئی توں ساکوں ݙیہدے، ایں کمنٹ کیتے سی۔ ٻیا لکھدے، عاشق خان لکھدے، ماما پیارا لڳدیں، ماشاءاللہ۔ شکریہ سئیں عاشق خان۔ طالب حسین، بڑی مہربانی۔ لکھدے اعجاز بگٹی، ہم مسلمان ہیں ادا، ہمارا سال کا آغاز محرم الحرام میں ہوتا ہے، اس چیز کا خیال رکھیں۔ ٹھیک ہے بھائی، بالکل ساکوں پتہ ہے، لیکن جیڑھا اے سال وی ہے، ایویں سمجھ، انگریزی دے حساب دے نال ایکوں وی ڳݨدن، تے اساں ہی سال دا آہدے پئے سے، بالکل اساں مسلمان ہیسے۔ ریاض حسین دوستانی لکھدے، ماشاءاللہ۔ سجاد احمد لغاری، اللہ پاک سلامت رکھے، فل ٹائم خیر ہووے۔ ماشاءاللہ ادا مہربانی۔ ہک ٻئے ݙو عجیب ترے چار کمنٹ ہن، میں او ڳول گھناں، تہاݙے نال او شیئر کرنا۔ یعنی کہ ہر ہر بندے دا اپݨا اپݨا جیویں جیویں لہجہ ہوندے لکھݨ دا، کوئی کیویں لکھدے، کوئی کیویں لکھدے۔ بہرحال، اور جیڑھے کمنٹ وی کریندن، ماشاءاللہ، ٻہوں سوہݨے تے ستھرے کمنٹ ہوندن۔ کاشف ہمدانی آہدے، گودا تیݙی ہکل ہے، پھو پھا ہے، شو شا ہے، رو راں ہے، ٹوں ٹاں ہے، تیݙی تصویر کوں نواز شریف لندن وچوں لائک کیتی پئے۔ خان صاحب تیکوں ملݨ چاہندے، طالبان وی آکھی پئے ہن جو ایں بندے کوں ساکوں ݙیو۔ ارطغرل غازی تے سمبو گھوڑے دے ارکان ہن تے تیکوں ݙیکھݨے باقی ملنگ توں۔ ادا مہربانی ہمدانی صاحب، مولا تیکوں خوش رکھے۔ میں بس تساں دوستیں دیاں دعاواں ہوون، محبتاں ہوون، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے کمال محبتاں۔ ہک ݙو ٻئے کمنٹ تہاݙے نال شیئر کر چھوڑوں۔ شاکر حسین راغب لکھدے، ہمیشہ مسکراتے رہو ادا، بڑی مہربانی۔ اصغر خان، نوید البلوشی، حضور بخش لغاری لکھدے، بہت اچھے انسان ہو۔ بڑی مہربانی حضور بخش خان، اللہ تیکوں سلامت رکھے۔ چیف زنگلانی لکھدے، گودا توں آخری ہیں، تیرے بعد قیامت ہے۔ ادا بالکل او گدڑ آکھیا جو میں مر ویساں، میرے بعد سجھ نہ ابھرسی۔ اے میلے زندگی دے لڳدے راہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے ہر کوئی ہوسی، اساں نہ ہوسوں۔ ٻئے لوک آ ویسن، ٻئے لوک آ ویسن۔ ساݙے کنے جیڑھے پہلے لوک ہن، او کتھاں ہن؟ او چلے ڳئے ہن، اساں آ ڳئے ہیں۔ ول اساں چلے ویسوں، ٻئے آ ویسن، دنیا چلدی راہسی۔ ایم شفیق حسنانی لکھدے، ساݙا دل ہا شاکر شیشے دا، ارمان لوہار دے ہتھ آ ڳئے۔ ابا باؤ۔ مبشر پتافی لکھدے، آپ بہت اچھے انسان ہو، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ سئیں بڑی مہربانی، شکریہ، آمین۔ سرور خان ملاغانی لکھدے، انکل دی جان حیاتی دراز، انکل مولا تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ مقصود بلوچ جیڑھا ساݙے بلوچکی دا ٻہوں وݙا ناں وی ہن اور شاعر وی ہن، جیندے جمعہ لغاری اکثرات اور مقصود لغاری دا کلام پڑھدا رہ ویندا۔ مقصود لغاری کوں وی اللہ تعالیٰ سلامت رکھے۔ کمال محبتاں۔ ماجد خان تے محمد شکیل لکھدے، خوش اخلاق ہو بھائی جان، بڑی مہربانی۔ دوستو، سب چیز دا خلاصہ، ایمان دا خلاصہ وی، جیویں کہ تساں، اخلاق ہے، اور زندگی دا خلاصہ وی اخلاق ہے۔ انسان دا صرف اخلاق چنڳا ہوݨا چاہیدا ہے۔ محمد الطاف لکھدے، ادا توں آخری ہئیں، تیݙے بعد قیامت ہے جوانا، مریں نہ ادا، وسدے رہو، کمال محبتاں۔ عید اللہ ارائیں لکھدے، ادا توں آخری ہیں، تیرے بعد طالبان۔ میرے بعد کوئی کائنی، ساݙے بعد ہوں ڳیا سجھ گدڑ ڳیا، ابھرے نہ ابھرے۔ تے کمال محبتاں۔ ایویں ٻئے وی مختلف، اونویں تک ویسے کمنٹ 300-400 کمنٹ ہے، جیڑھے تھوڑا جیہا مقصد ہے، او وی طرح دے کمنٹ ہن، میں تہاݙے نال اونویں شیئر کریندا پیاں۔ ٻیا بیوٹیفل، ماشاءاللہ، نائس، گڈ آلیاں کنے ہٹ کے نہیں۔ تے او یونس خان لکھی پئے، اپݨی گردن بند کرو۔ او جیڑھا نا کہ میں تصویر دے اتے بکرم کھلیا پئے، گریبان بند کرو اپݨی۔ مجال ہے سئیں، ہݨ اساں اے اتنے تک بٹن لویندے پئے سے۔ ہک ٻیا ٻوجھا گھندے پیسے، او اتنے تک پیسوں۔ تے کمال محبتاں دوستو، عزیر لکھدے، بزنس کرو۔ ادا کیتا بزنس کروں میں بھرا؟ ساݙے کنے بزنس تاں نہ ہے کجھ کائنا جو بزنس کروں۔ اللہ تعالیٰ دعا منگ ہر مسلمان کوں دریہہ ݙیوے، توفیق ݙیوے۔ پرنس غلام زمان بزدار لکھدے، ایڈوانس مبارک 2022۔ خیر مبارک سئیں، تہاکوں وی مبارکاں، اللہ تعالیٰ خیر خوشی دے نال گزارے۔ تے حسنین خان لکھدے، اے سال منافق ڈھیر ٹکرین، نویں سال دی مالک پارا تھئی۔ واہ، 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 واہ۔ ساکوں ہر چوراہے اتے، ہر چوک اتے، ہر ڳلی تے، ہر موڑ تے منافق ٹکرین۔ منافق کوں سائیڈ کر تے جوان کوں آوݨ ݙے۔ تے وسدے رہو، کمال محبتاں، کمنٹ ڈھیر ہن۔ ایویں بغلانی بھرا ہسدے وسدے رہو۔ آصف خان لکھدے، ماشاءاللہ۔ ایم یاسر آہدے، وسدے رہو بادشاہ۔ تے ہاشم جوگیاݨی آہدے، ایک ناراضگی، اپنا نمبر دو، بات پوچھنی ہے۔ بھائی جان، نمبر میں تہاکوں کمنٹ دے وچ کر ݙتے، میں ہک ناراضگی ہے، جیڑھی ناراضگی ہووے تساں ݙس سڳدے وے ساکوں۔ البلوشی مرشد، مرشد تیݙی زندگی دی خیر ہووے، وسدا رہیں۔ کمال محبتاں آہدے، سال کا آخری مہینہ ہے، آج سب مل کر ایک وعدہ کرتے ہیں، ایک دوسرے سے معافی مانگتے ہیں اور ایک دوسرے کو معاف کرتے ہیں۔ سب سے پہلے میں ان تمام لوگوں سے معافی مانگتا ہوں، تکلیف پہنچاتے ہیں۔ بالکل بھرا، ایویں وے، معافی فیس بک دے اتے پوسٹ نہیں کرݨی، اے حقوق العباد دا مسئلہ ہے۔ جتنے تک بندہ بندے کوں معاف نہ کرے، اتنے تک اللہ تعالیٰ وی بندے کوں معاف نہیں کرݨا۔ اگر تساں کہیں دا کشے کھادی ودو، زیادتی کیتی ودو، تاں ٹر کنے ہوندے کنے ونڄ معافی منگو۔ تے ایویں ہک ݙو کمنٹ ہن، بقایا پچھے بس کریندے سے۔ انشاءاللہ کمال محبتاں۔ کیمرے والا جوان ہی تھکا ٻیٹھے، کیمرے دے اتے ساݙی سنگت کرݨا پئے جان جناب سعید خان ٹالپور۔ رانا رحمت آہدے، آپ بہت اچھے انسان ہو، اللہ تعالیٰ آپ کو خوش رکھے۔ کمال محبتاں۔ اجمل بلوچ آہدے، آپ بہت اچھے انسان ہو، بڑی مہربانی۔ اصغر دادوانی، کمال محبتاں۔ حمید لغاری، اللہ بخش بلوچ لکھدے، ادا تیݙی ہمت ہے علاقے دے مسائل اجاگر کرݨے، ادا ساݙا حق بݨدے علاقے دے جتنا مسئلے مسائل وی ہن اجاگر کرݨے پوندن۔ عقیل شاہ لکھدے، تیرے بعد طالبان ہن، وت ولا اوہا ڳالھ ہے ادا۔ تے ہمیشہ مسکراتے رہو، کمال محبتاں ادا عبدالرحمن منجوٹھا۔ تے تمام دوستیں دا میں شکر گزار ہاں۔ میں کنے کمنٹ چک ڳئن، میں معذرت چاہنداں۔ انشاءاللہ موبائل دی بیٹری لو آئی، ولا ایویں کمنٹ والی ویڈیو بݨا کے اپلوڈ کریسوں۔ تے فیس بک دے دوستیں ساریاں کنے گزارش ہے کہ تساں یوٹیوب دے اتے تشریف گھن آؤ، اتھاں اپݨے ایہے کھلݨے تے ہسݨے کمنٹ کیتے کرو، اتھاں دل ݙاڈھا خوش تھیندے۔ اللہ تعالیٰ تمام پردیسیاں کوں سلامت۔